السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ اڄ تہاکوں اساں کہاݨی سݨیندے پئے ہیں چار دوستیں دی۔ ہک ہا نتھو تے ٻیا ہا پھتھو، اے ݙو ہن مسلمان۔ ٻیا ہا چھتھو، چھتو ہا جیڑھا او ہا ہندو، ٻیا ہا گھتو، او ہا عیسائی۔ اے چار دوست ہن، انہاں دی آپس وچ بڑی گپ شپ ہوندی ہئی، ٻاہندے اٹھدے ہن۔ تے اے مذہبی حوالے نال اپݨے چار دوستیں دے علاوہ کہیں دی ڳالھ برداشت نہ کریندے ہن۔ تے مذہبی طور تے اے سارے شدت پسند ہن۔ جیڑھا ہندو ہا، او اپݨا صنم کدے دی بڑی تعریف کریندا ہا، تے او اوندے محبت وچ گرفتار ہا۔ جیڑھا عیسائی بھرا ہا، تے او ہا سئیں اپݨے چرچ دی چس وچ ودا ہا۔ مسلمان ہن جیڑھے، او اپݨی مسجد امام بارگاہ دے حوالے نال اوندی تݙ تے ودے ہن۔ او سارے کتھائیں کوئی عام بندہ ڳالھ کرے ہا، تے اے بھاویں گھروں پیو ماء کوں کٹ سٹ کے آوے نا، تے ہوٹل تے ٻیٹھے ہوئے مذہبی شدت پسندی واسطے انہیں کوں اڳواݨ سمجھا ویندا، کہیں دی ڳالھ نہ برداشت کریندے ہن۔ تے ہک ݙینہہ ٻہہ ڳن سارے کٹھے ایویں سگریٹ حقہ پیندے ہوئے، ڳالھ بات چل پئی انہیں دی۔ انہیں آکھیا، یار ڳالھ سݨو اے، کیہاں تماشا ہے، اساں اونویں ہک ہیں، دوست ہیں، بھرا ہیں، ہکی دھرتی دے ہیں، ہکی بھوئیں ماء دے پتر ہیں، وسیب زادے ہیں، تے مذہبی طور تے کیہاں تماشا ہے ساݙا؟ آؤ بھئی ہک ٻئے کوں مطمئن کرو۔ انہیں آکھیا، ٹھیک تھی ڳیا۔ جیڑھا عیسائی بھرا ہا، اوں اپݨے چرچ دے حوالے جات ݙتے۔ چرچ دے حضرت عیسیٰ علیہ السلام دیاں تعریفاں وغیرہ کیتا، سارا کجھ ݙسایوسی۔ تے مسلمان نے آکھیا، یار ڳالھ سݨ، تیݙیاں ساریاں ڳالھیں سدھیاں، اساں ساریاں ڳالھیں تیݙیاں منیندے ہیں، لیکن اے ݙس، جیلے اللہ سئیں آہدا پئے قرآن مجید وچ، قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، نہ میں کہیں کوں ڄݨیے تے نہ میݙا کوئی پتر ہے، تساں پتر کیوں بݨائی کھڑو؟ او عیسائی شودا چپ تھی ڳیا۔ ولا رخ کیتونے ݙوجھے بھرا دو، اپݨا جیڑھا ہا او چھتھو دو۔ چھتھو کوں آکھنے، یار توں اے ݙس، تساں جو ہر جاہ تے اللہ سئیں دا بت بݨائی کھڑو، ایں ہوندے؟ ہݨ ڳاؤں وچ ہی اللہ سئیں اے، ایندے وچ صنم کدے وچ ہی سارے بت، کوئی چھوٹا بت، وݙا بت، ایویں کتنا بت ہن۔ اگر انہیں سارے بتیں جو روح پائے ونڄے ہا تے بھڑ بھڑ مرن ہا ہک ٻئے نال۔ جیڑھے آپس وچ بھڑ بھڑ مرن ہا تے انہیں عوام کوں کیا ݙیوݨا ہا؟ او ہی چپ کر ڳیا، اوں آکھیا، یار مارکا، ڳالھ تاں تہاݙی ٹھیک ہے۔ او بھئی مسلمانو، ہݨ تساں؟ انہیں آکھیا، مسلمانو، تساں جو آپس وچ بھڑدے ودو، تہاݙا تاں اللہ ہی ہک ہے، تہاݙا تاں رسول ہی ہک ہے، تساں کیوں بھڑدے ودو؟ انہیں شودے آن ٻڑ دھک ماری، ٻڑ دھک ماری، ٻڑ دھک ماری، مطمئن نہ کر سڳے۔ تے ولا ہی انہیں آکھیا، اچھا ڳالھ سݨو بھئی، تساں نتھو تے پھتھو، ڳالھ سݨو، تساں ساکوں ہݨ کلمہ پڑھاؤ۔ اساں ولا ہی تہاݙے دین کوں محترم سمجھدے ہیں۔ اسلام سارے دینیں دا رہبر ہے، رسول محترم رحمت للعالمین ہن، توحید ہی تہاݙی پختہ ہے۔ اے ٻی ڳالھ ہے جو تہاکوں پتہ کائنی، لیکن اسلام ہک پختہ دین ہے۔ ہݨ تساں ساکوں کلمہ پڑھاؤ۔ ہݨ جیلے انہیں آکھیا کلمہ پڑھاؤ، نتھو ݙٹھے پھتھو دو، پھتھو ݙیکھے نتھو دو۔ پھتھو آکھے، نتھو پڑھا کلمہ دا۔ اوں آکھے، نہ توں پڑھا۔ پھتھو آکھے، نہ توں پڑھا۔ لحظہ ایویں کیتے نے، انہیں آکھے، یار پڑھیندو ٹھیک، نہ تے پچھے ساݙے پاسے آؤ۔ نہ نہ پڑھیندے آں۔ انہیں آکھے، نتھو آکھے، یار توں پڑھا۔ پھتھو ہولے ہولے آکھے، ادا میکوں نہیں آندا۔ اوں نتھو ݙٹھا ایویں، نتھو آکھے، میکوں تے نہیں آندا۔ اچھا ڳالھ سݨ مارکا، انہیں آکھے، ہݨ ایں ٹائم محفل کوں کرݨ پئے برخاست۔ جے ساکوں کلمہ آندیاں تاں اڄ تساں مسلمان تھئے پئے ہاوے۔ سارے دوست کھل کھل ٻݙ ڳئے۔ مسلمان بھراویں نتھو تے پھتھو وی فخریہ آکھیا، گودا اگر ساکوں آندیاں کلمہ، اڄ تساں مسلمان تھئے پئے ہاوے، ہرے پئے ہاوے۔ انہیں آکھیا، یار ڳالھ ایویں، اساں سارے جیڑھے ہیں، اساں اپݨے اپݨے دین کوں سمجھدے نسے، ڄاݨدے نسے، تے ایویں بحثاں کریندے ہیں۔ اڄ کنے تساں اساں اے تہیہ پئے کریندے ہیں، اساں اپݨے اپݨے دین دے وچ ریسرچ کریسوں، ریسرچ کر کے، تحقیق کر کے، منطقی طور تے ہک ٻئے کوں منویسوں۔ اگر منیسوں یا نہ منیسوں، اساں پاکستانی رہ ویسوں، اساں وسیب زادے رہ ویسوں، اساں اپݨی بھوئیں دے پتر بݨ کے رہ ویسوں۔ مذہبی طور تے ہک ٻئے نال نہ بھڑسوں، بھاویں عیسائی ہوسی، بھاویں ہندو ہوسی، بھاویں مسلمان ہوسی، جو وی ہوسی، ساݙی دھرتی تے، ساݙی زمین اچ، ساݙے ملک اچ، ساݙی بھوئیں دا ڄایا جیڑھا وی ہوسی، او ساݙا بھرا ہوسی۔ ایں ڳالھ تے آ کے انہیں ساریاں دی ٹھاہی تھئی۔ پاکستان زندہ باد۔